وعلیکم سلام، کئے تو؟ دیدار؟ کجام دیدار تو؟ من ترا پجا نیارا، ترا نزانا۔ چی گوشے، چی گوشے، پش شکل پدا می ہبرا بگو۔ من ترا جھٹپٹ دیستا، منی دل تو برتا۔ دستگیر برات دلا، دستگیر برات ترا۔ بکو، بد کا پونا۔ من ترا اشارہ داتا۔ من ترا اشارہ داتا۔ دروغ مبند۔ زیرا چپلا گیتا میکنا نا، ہشت بار تی ما پیشانی جنا، بس شکل۔ بد کا پونا چم کٹے چم جال۔ ترا زنا مات گوار نے۔ رسوا۔ بد کا پونا۔ ابرانے اس کا جھٹپٹ بازار ترا ما دیستا، تو منا اشارہ داتا، ما شرے شرے بچکانا توک نہ جنا۔ بکو۔ دیدار کجام دیدار ہے تو؟ جنین، گد استری کتا تو؟ ترا من نگو گداں استری کا، من نکاح رو گیا۔ وائے انا مجید، من ہمشینی کنور کو، پدا جاڑو جا، ہمشینی نوکی باغا آپ دے گیا، من استری نہ کتا، صبر چوکی چارا استری والے کرا رائے دیا۔ چے گوشے تو؟ چوکی چارے منی گدانا استری دکان را دے۔ جب منی گدانا تو استری دکان را دے، گڑا تئی چیئے تو ضرورت ہے منا؟ گڑا تو برو تی پتے لوگا۔ وے مجید، چیئے تو شور کنگے؟ شور کنا نا، تی لاڈا کے نشارہ بچار۔ ما گو گدان استری کا، منی سنگت نکاح ما رو نکاحا۔ انوشی صبر ما چکی چارے تی گدانا من دکان را دے استری کنگا۔ جب منی گد دکان روا استری واسطہ، وہ تی نشارہ شکارے۔ وے چکے ابری نہیں۔ یہ باز مزنی ابرے، یہ چکے ابرے نہیں۔ جان ہوتے ہوئے بھی منی گد دکان برو استری بیگا۔ ما ودرا وتی گدانا استری کنا۔ ضرورت نہیں منا تی نشارے۔ طاہرے چونے تو؟ بکو نالت دے گئے۔ کجا تو انہوں نے جوڑی کرے؟ طاہرے لوگ بھی ماں تباہ کو۔ اب تک بھی شسیرا، شسیرا وشی بھی نہیں۔ بلے ما جنور جدا کتا۔ انچے جنوکائی مرد جنا جا، جن مردا جا۔ ٹشو، ٹشو، لوگ ما تباہ برباد کو۔ انگا جنے دستا انی لگے تکا تباہ طلاق کرے، چنی لوگ ما سوت۔ انگا نالت، تو نی پدے نالت دلے سیرا منا۔ وے شیطان گڑا ما ایگریمنٹ کتا کہ ہر ہفتگ میں ایک لوگ سوچا، ما چکا جدا کنا، جن مردانا جدا کنا، باندا ہفتگ پورا بے گئے وا۔ بکو شیطان تو ٹینشن مزیر، تو پریشان مکا، تی گڑا ما زبان کتا۔ وے ہفتگ باندا پورا بھی نا، بچی میں ایک لوگ سوچا، تو شیطان چیا غم کنے، تو منی ما تئی جانی ہاں۔ بکو، تی گڑا ما دگا بازی کتا، ہاں، چچا لوگ ما سوت کو، چچا لوگ ما برباد کتا۔ مچی کے لوگا ما سوچا۔ وے جنے نفیسہ، کہے تو گروان لوگ ہے۔ او موتی مردے گد استری نہ کتگا نا۔ منی مردا کو ہوشی بروتی پتے لوگا۔ بکو، تی مردا ترا انچو گشتا؟ او انچو گشتی۔ شرے ڈائریکٹ برو، ڈائریکٹ برو، پتے لوگا ہوتی۔ برو، برو، برو۔ ایسے شیطان، ہما گوشا نا، صبر کا پھل میٹھا ہوتا ہے۔ ایسے منا موقع ملت۔ ہی راگو تی پتے لوگا، نی ما انچے پلینڈی کنا، انچے ما ڈیلی جنا، بکو چارے نیمگا ہاتھ روک بھی۔ یہ سمجھو، جدا بیتا۔ شیطان تو پکالی پیلی ٹینشن دل کا، ملے نی گھر کے کا سوچی۔ اے وہ رفیق لوگ سوچے، مجید لوگا چے کنگے؟ منی خیالا چیزے گڑبڑ کنگے۔ باسط، ترا ورا ہوگی چکے سالگرہ کیکے واسطہ محمد ہے۔ کیکا دیاں، مجید جست کنا کہ چی اتکگ تئی لوگا۔ ما انی کایگا ہوں۔ او ماتی مرادی! کسے آ لوگے توکا؟ وے چیے؟ بکو، 24 سال سال بھی شر نہیں، تی بچک کجے مجید؟ وے چی کتا منی بچکا؟ بچکا تو توار کا۔ ابا مجید، او مجید۔ ادا بیا۔ وے چیے؟ وے، انی من نشتگا تا، تی براتے لوگا وپا ہے۔ چارا تی نشار گروانی پیدا کے۔ ما جست کو چے بیتا؟ گوشی منی مردم را چو سک جتا پے پے گنا، وائر گنا، مردم جنا چو جا رے پے، ہاں؟ کیا گوشتا؟ پدا شی من نان نہ دیاں، سالی بی من سیرا، من نان بون نہ دیاں، من ڈڈے نان دیاں، وت ما چک نندا پراٹا پچا ورا، بکو جن گتا جن تو نان نہ دے۔ دروگ بندی، نہ ما جتا، نہ ما یہ ڈڈے نان دے، آ نان بھی ٹیمے سرا وا، پیسہ بھی ما یہ ٹیمے سرا دیاں، گد پچ درو ہستے یہ استا۔ پدا گوشی، منی مرد منا جا، منی تری انگا شی، بجنی، بجنی، بجنی۔ پدا منی تری گوشتا، دیما مجید، وتی جنے تیزاب دے، تو شر نہیں۔ وے دروگے، ما و چو نہ کتا کدی وتی نشارے گونا۔ بکو پیپے گونا شما جتا بڈ سور کتا۔ سال بھی سیرا تو روپے خرچے نہ دئیے۔ بکو سجے پیسے تی ماتا دے۔ آ پیسہ لوٹی تو جنی ہے، پیسہ لوٹی تو جنی ہے۔ دروگ بندی، ما کلی ایا گو منی گدانا استری کا، ایا گو ما رندا کنانے۔ ما کو ترا جب بھی کوئی کارے بگو تو اسے ما رندا کنانے، گڑا سترے تو گڑا تی ماتے لوگا۔ ما نظر شما دروگ بندی، شما نشار دروگ بندی۔ تی نشار وانچو ابر کتا، انچو سک سک ابرا بیتا۔ بیتے کے سجے ہمسایگ جمع بیتگا۔ شرے چو ابر کتگے، گڑا یہ پیتا منی براتا ہچ نہ گوشتا۔ وای تی براتا ابر کو، تی براتا کو، مجید منی گوارے مرادی حق کی چک نے، چتگی سیوڑا، وتی بچکی نے، اچھا سک سکا گوشتگی، میتگے درو مردم چارگا بیتگا، وای مجید چی وتی چک نے، مجید چی وتی چک نے، تجی میتگ چنا ٹینڈر کو۔ منی براتا گوشتا، من مجید سیوڑا چتا۔ آؤ ہم سے درو صحیح بیتا، سیوڑا چتگی، وتی توری شک میں چک انتی۔ یا اللہ۔ بکو نشار شمارا بدنام کو۔ بچہ تی جنا ترا رسوا ٹینڈر کو۔ اگر تی چما آپ ہستے، یہ لوگت کو دوبارہ میلی۔ بکو چو ٹینڈر چو رسوا بیتگ پتہ یہ لوگا کے لیے۔ وہ صحیح پہ پلی ہے مرد نے۔ دیستے اماں، تئی نشار کار۔ انگا تو تی نشار پیور کتا۔ اگر آئی منا زیرگی نہ نا، دپے گونا بگشی منی استا جنک باز آں۔ مرچیگا چی بعد اگر اے لوگے تو کا اتک نا، منی بھی نام مجید نہ۔ پدا تی براتا بچا، اسے گشتگی تو منا سیونا چتا۔ ابا۔ ما تی چک نیا زانا۔ تو جذباتی مبی، ما گوشتا منی براتے چک کے، منی جندے چک کے۔ اے سجے تئی کاراں، اے تئی وجہ ما بکت گیا۔ نی اے لوگے تو کا نئے تے منی ابرا یاد بکا تو۔ تی براتا بھی تا گنوک کتا۔ من افسوس نشارا چی نہ، وتی براتا چی۔ من اے گوشتگے کہ من وتی چک سیوڑا جتا۔ بکو، ہما گوشنتی نا، سانگ بندی رشتہ داری ختم بیتا، انی اون شربت بنتا۔ آخر تی گوارا، تی جنک گلیت نا لوگا چی۔ کیا گو؟ بکو، جستے ترا کیا گو؟ مانی دیست، تی جنک گروانا من دیما چی شو۔ ما جس کو جنک خیر ہے، اسی آؤ منا گلیتگے۔ ما ڈائریکٹ شتو تی گوارا ما جس کو۔ ما خیر تو ہاں، تی نشار گروانا لوگے تو تی نشار جتا گلیتا، اسی آؤ ما جتا۔ سوچ چوشیں نشارا، کار نہ کار، 24 گھنٹہ وپتا۔ ایران ما وت شدا، جاڑو ما وت جنا، گڑا نشارا ما تی سرا جنا۔ اے ہبر منی گوارا کتگا؟ وے او تی گوارا کو۔ پتی زاما چیشی مجید، اسی نلوٹی چوشی منا جان۔ ما دگرے گرا، یہ منا دوست بھی نبی، اے بلے پوز انتی، ما دوست نبی تا ماتا منا داتا۔ پدا تی گوارے ہبرا بچار چے گوشگے، انچو بھی چک و نیاری، سنٹے، فائدہ چیے؟ مجید چکے بیتے منی دل وش بیتگا تا، چک بھی نیاری، سنٹے، منی براتا میں گردنا مشتا، کسا نہ زرتا۔ اے ہبرا کتگا تی گوارا، منی چو چم جال بیتگا بکو۔ منی گوارا چو گوشتا؟ وای زنا ما دروگ بندگا، ما شما دروگ بندگا، منی سر زلزلہ کپات، منی زلزلہ، زلزلہ چی ہمیں کپات۔ بکو تی گوارا شر نہ کتا، چشی ہبرے کتا۔ سچی ہمساگ کھڑکی چی چارگا بیتگا، گیٹا چی چارگا بیتگا۔ گوشی نلوٹی منا جنک۔ اور تے گیا برا تو بل، تی زاما، تی گوارا پلاننگ کتا، گوشی نی کہتے، ما گرے کشن نے۔ ہمیں تار نے تار، گیس ہے، ہمیں دو تلے کتا، گوشی کہتے ما جنن نی۔ ما وپام چی ترا آز دات۔ ہما گوشا نا، افسوس سے احتیاط بہتر ہے۔ رندا دست سرا کنے تی جنکا کشی، بلی تی گوارے، مرو تی جنکا مدے، گمی کنی، آترا تی برات نہ سمجھی، تو ابھی تی گوارے مسنگ۔ بکو، میرا مئی واسطہ، میری تئی واسطہ، بلی تی گوارے، یا قبری گوشی، سہ سنائی نی۔ بکو سیانے میں جنے مگرو، مرو، سوچ، مرد باز تئی واسطہ، یک چیک کے رنگ والا۔ نہ منچو، تو مگرے قربانا، تو مگرے۔ ابا، تو ٹینشن مزیر، ما وت رواں زاماتا گراں۔ انا، انا، تو مرو، ترا کار نیست، ما وت رواں نیائی گما بر کناں۔ شما نندے، دلا مزن کا قربانا۔ بکو، ڈی ایم اے کدی اتکگے مسکتا چی؟ منا سے روچ بی جان، مسکتا چی میں اتکگوں۔ بکو، اکا چکر تو مسکتا روے کا، یک سینٹ کا میں سوچکی نہ دے رفیقا۔ او یارتا بیتا، سینٹ بھی یارتا، سوچکی انتر یارتا بیتا۔ کجا ما وا نہ گندا، مارا نہ دے، وتی دوست جانی دے تو۔ وتی دوست جانی ابر نہیں، تو وت لیٹ بے مچے کنا، کائن تے برن تے متیان ہے۔ ڈی ایم آ برا بل، شرے منا بگو، اے نعیم تی جنے چی ہے؟ نعیم منی جنے تروزت کے؟ ہاں؟ تروزت کنتی؟ تروزت تے؟ ہاں۔ 24 گھنٹہ تی لوگ تو کہے، صبح 8 بجے کہے، شپے 12، 1 بجے نعیم رہو گئے، تی جن چاہ گرا دی دنتی، بور گرا دی دنتی، گودانے شودی، چچو خدمت کرتی ہیں۔ چے گوشگا تو؟ ہاں، منا کم بھی چڑ نہ لگت۔ تی جنے عادت صحیح نہیں۔ دگہ ہبرا تو بیل، تو ماہے چچو دے تی جنا؟ ماہے 50,000 روپے ما را دیاں۔ تو ماہے 50,000 روان دے، اچھا تی جنا پیسہ رسا، دو دو سال سے جوری گد گری تا نہیں ما، تو نہیں ما چیا گد گرے تا یار؟ ہبرا بیل، مطلب چے بگوشا؟ ہمیں نہیں جمعہ گوستگی، تی جنا نہیں میں دست گتا، روگے میں جس کو جنے کجا روگے، شما روگے عبداللہ شاگردی، مارا کاولے پر دست پہ دست ملان روگے۔ بس! چپ کن! ما کشت تیر کو پردیسا ہوتا، ہمیں جن چکانی واسطہ۔ بزاں منی باپ استا چشی کار کنگے۔ ہاں؟ مرچی رواں ما شا ٹیٹر ات بیچے گراں۔ سک جانی مرچی شما۔ بس نہیں میں پیلا بجا، نہیں میں انچو بجا، دماغ چی ہونے کشی، پتا ہوتی جنا بجا، زیادہ کتی تو مسکتے روے کہ نورتی گراستی، شور دتو کے دگے جنے گر۔ پیلا ما نہیں ما جنا، رندا پتا ما جنا جنا، کئی ما رو گیا۔ ہاں، حکو، مسکت والے تو پیسے چی گرا، مچے تو شور جنے گر۔ پیلا نہیں ما بجا، رندا ہوتی جنا بجا۔ بکو، دیے میں جنے نہ دست صحیح، نہ پاس صحیح۔ ما لوگ سوچی کو، یہ نہیں رو نہیں ما بجا، ہوتی جنا بجا، ابر طلاق تک رو۔ دیم تی لوگ ما پروش، یہ نہیں مسکت نہ رو، تجر تو ویم کا۔ السلام علیکم۔ وعلیکم السلام مجید، چے حال ہے؟ الحمدللہ، خیر ہے باسط بھائی۔ یار مجید، خیر ہے، رفیق لوگ سوچ شمے لوگا پیدا کتا۔ یار رفیق اتکا بیتا منی کرا۔ اے گوشتا بیتگی۔ بس مجید، خدا ءِ قسم نا، رفیق مزنیں لوگ سوچے۔ شے اسٹوری من ترا گوشاں۔ ایشا حرکت رفیق لوگ سوچے۔ اچھا، بزاں رفیق ادا اتکا منی کرا دروگ بستگی، ہاں؟ ہاں نا، مشا برن نہ روی، کاکا وفا گونا ہبر کنے، مشا شمئے رشتہ خراب مبی۔ راست گوشے تو لالا باسط۔ برے ما، برے ما تی جنا کاراں۔ ماما، منا معاف بکن، ما باز مزنیں غلطی کتا ماما، ما تی گونا بدتمیزی کتا، اے منی دستا، منا معاف بکن ماما۔ نہ منچو، اللہ معاف بکن، تئی قصور نہ بیتا، اے درا ما شومیں کار بیتگاں۔ وفا، منی برات، منا بھی معاف بکن۔ انہ منی گوار، چشیں ہبر مکن۔ بچا کاکا وفا، نہ تئی قصورے، نہ ماسی مرادے قصورے، نہ مجید قصورے۔ اے درو قصور جو استے رفیق لوگ سوچے گا۔ چہ سر چہ سیرا چہ زیادہ تیزے۔ اشا چہ بچتا۔ او منچو، راست گوشے تو۔ بلے مجید، اللہ ترا بھی عقل بدنتے یار۔ تو شی ہبرے سر اتکگے۔ بس یار باسط جان، چے کناں کہ انچو ہبر کتا منی دماغ بالکل چو شارٹ بیتا۔ میں شر تو اتکے منی لوگ بچت۔ بکو، اے کئے کدو سر؟ بکو، سرا بچاری پر پل گوبی سرا انتی۔ انگو بچا رضوا، کئی چکے تو؟ صدیق۔ کئی چکے پتا بگو؟ صدیق۔ پکا تو صدیق کے چکے؟ شر برو۔ برو! او صدیق کے لوگا بھی من سوچا، صدیق کے جن چکا بھی من جدا کنا۔ اچھا من قاسم کتا، رشید کتا، محمود کتا، ابراہیم کتا، نوید کتا، سجن لوگ مان داتگا، بن داتگا، جدا کتگا۔ وے شیطان تی گونا منی ایگریمنٹ مطلب چے گو؟ بکو، منی کلے شن بھی طلاق بیتا۔ او انچو ٹیم درست استگا ما۔ بکو، اولولو۔ مجید، منی خیالا ہمے رفیق لوگ سوچے آواز ہے۔ بس شما کارے کنے، کاکا وفا، ماسی مرادی وتی ہبرا لگ گیتا۔ بکو، سلام علیکم۔ وعلیکم سلام۔ اللہ، انگا بھی تو بچا۔ انی ما دو رکعت نفل وان، ما دست برزا کتا مگو اللہ۔ وفا ماسی مرادی اور بکا، ما دو منزل بٹ بار کنا، سہ ڈبہ مٹھائی بار کنا، اللہ اپنی عشق کو، ایشی شما اچھو اور بیتا، تپاک بیتا، ناراضی ہچ پیدا نہیں، برات گوار تا، من دل چو سرد بیت، واللہ من دست برزا کتگا، من چو گریتا، من یاد رسکا، مگو اللہ، ای دونا تپاک کشنا اور بکا، ایشن رشتہ خراب مبات، وفا، ای تی گوار تو شی برات، ای تی زامات، جنگ پیدا نہیں، مرا من کم کار ہستی نا۔ تم نے ہبرا تو اشکا رندا برو۔ تو بزاں نپل وانتا۔ ہاں۔ تو مٹھائی بار کتا۔ ہاں۔ اڑے ترا خدا اڑے۔ بکو۔ لوگ سوچگا بیتے کہ شرے مشن لوگا شتو ہوا۔ اڑے ترا دردے گرات، تی دردے درمان مبات۔ چشے دروگ بندگا تو، تئی سرا منا انچو کٹکا پدا کہ دل گوشگا تی دلا گر نا، دو ٹکر بکا ترا۔ دروگ بندے، تئی لوگا خراب کرگا تو۔ ترا اللہ گرک بکا۔ تو منی گوار کرا شتگے دگہ ہبر کتا، او منی کرا اتکگے دگہ ہبر کتا۔ ارے شما وجہ چہ چچو لوگ بربادی۔ اللہ شمارا بجا۔ ہاں؟ تو منی کرا چی دروگ بند؟ باسط، تو بدار، من گاسلیٹا کارا یہ سوچا۔ آؤ نہیں دے۔ واپس کر، واپس۔ واپس منی کرا یا سر۔ واپس دے، واپس دے۔ جلدی واپس دے۔ ہاں، کما پڑی یار۔ ارے مجید، تو بسوت کے، شا دنیا لوگ سوت کا، تو بسوت کے مرچی۔ خدا قسم باسے تی مدد کے نا، یہ اگر میں نہ سوت تو منی نام بھی مجید نہیں آ۔ مکو! ارے! گولے چاروکا، منا خبر ہے، چوشیں لوگ سوچ شمے میتگا بھی ہستے۔ اگر شمے میتگا چوشیں لوگ سوچ ہستے، ایشانا بجنے، ایشانا گلی لے، ایشا بازیں لوگے تباہ کتا، بازیں نے جدا کتا، بازیں جاگے ہاتھ روک کتا۔ چوشیں لوگ سوچانا خدا غرق بکا، ایشانی دیم سیاہ ببا۔ گلیں چاروکاں، اگر شمارا گد گرگی، گڑا اے دکان ءَ بیایت۔ ہر ورائٹی ءِ گد اے دکان ءَ شمارا ملی۔ عبداللہ بھائی، دکان ءِ ایڈریس ءَ تو بگو۔ الباسط کلاتھ ہاؤس، دکان نمبر 160، دودھ منڈی، لی مارکیٹ، کراچی۔ مئے دکان ءِ ایڈریس ءَ پل چاروک۔ گلیں چاروکاں، اسکرین ءِ چیرا نمبر بھی پیداک ءَ، دکان ءِ ایڈریس، فون نمبر۔ ما وا پنچ جوڑی گے، ما گوشاں شما بھی بیا، دیر مکنے۔